سلام زخبركم من زخبركن انت خاتتلتي مرب كاب زوباتات ناي حجي مرب كاب زوباتات حيزنا امس مرفنا وترخيمنا لنا قدمنا نمكتتالكم بخبرنا عدمنا نملو تحسونا في مرب كسكركم سلام زخبركم من زخبركن سمعتي دمس حفاش إيرترا أبنا يلومي مدبنا ترنافع عدتها تابتتكامنت تكالات محبراء أغرغلوت مستورات يفتر بزبال عرستي زتدالو خينو ترنافع عدتات نوزب حقاز كدنسسيو نقودت كابانا مكتتال ناباقوم ترنافع بحبار توهيد كان تسمامع كان زلك أصقاتات بيت كان كبابي خان نختقادسن توهدت زفتر معبالي كتقواناصفن دفار قحيتات يفتر ترنافع حدا كما أقد سباعتها توسيدو معبالي يوحس سدرا بيتات أغشات عادتات كوتاس وتم ملامن تحويسينهم أفقدوا فحيلهم زنبر زيغاتات بحبار تطرنيفهم ترداديهم ستم زخوني محبراو فقرن كبر بهلاو ورشان النبابران بمونان سقطات عدومن هاجرومن بسلام كقادسو مخالم وحس دخانة ترنافعات ترجعيتو مالو كبالي قال منجستي نترنافعات بعتو بمكتتال كاب عبيت مدبات زعابي أمام وسيدو أحزاب كابتي زنبرلو سنجرتاتن رحوق عقشاتن قبتاتن أب حد استثنى نزتوا حسن مأكل بوتات ترنيفهم تتكمتي بقعتوس ترجعت محبرة أقولقلتات نخخنو يسعرلو مهلاو نخلو بروح كوينو حبرة السب تغمن أبركتون ترنافعات ترديو أبز مداي نقحاتو بمبرخ تربحتنا يزوفري كخنو نمحسن منجستي حدا كابز عبي عمامو ترنافعات تاتيو نقحاتن نافلتون حبرة السب أب مترنافعات تات بمعبايو نبرتي بب أوانن بب مدرخون نترنافعات تات كسرحلون كتقاملون بمخالم تتكمتي تكالات محبرة أقولقلوتات كوينوم يوم بزيكا وحدات عدتات قديفكا مبزحتهم عادتات كتماتات حوس ختماتاتن نبرتن بب أوانن بب مدرخون بوتان جزيان مريصهم مزملكتهم بمرددا تترنيفهم حزبن منجستن زفترلهم تكالات محبرة أقولقلوتات كقواناصفو بمبقعهم محبرة كطباوي هيوتهم بقبو كمرحو كيلوم يوم بحبر بمترنافهم دما ملؤ سرعة تقرب ماي تكالات عنا تمهرتن مقعازيان أما أكل عدومن كبابيومن توادي دلومن يواددلومن الله كما أبنت أب 15 محدارات كبابن وزبا حقاز زلو تكالات محبرة أقولقلوتات بمنصر ترنافعاتات كفافيلنا مسنري حاششاي غوليان شنغينن زبهالا من محدارات كبابي أب حانت من محدار كباب حاششاي تترنفن كم زركبان من محدار كبابي بادو بن حاششاين كابقلا خفال غاشباركا دما شلاب زقلقلا حانت تكالت عنا كاب موالة صانات كساب معكلاي درجة استزرقحا أبيات تمرتات سرعة تقرب ماين عداقان أو وجد حاششاي أما محدار كباب بادوون ماين نايم بعت بيت تمرتن تواديدو أبرس مهلاو كلهم نبرتتي كبابي زتقوملو رحوق كاب مقعازن هالكو قلبتن جنزبن أدحينو زركب قدام معالتي زوعل أداقا حاششاي أب نبرتي أفايتا فطيرو مهلاو يفلت حزبي اتملالس أوتوبوس ولاكو أيتمدب دعنبر تطوح مسمر مقعازي عمدري حقاز بادوب حاششاي سلازلو ناشتون عبيتن مكاين بغصالي بت مسمر كم زملالسا يفلت أما محدار كبابي فانان عد فاكاين أوانجلن ون نفس وكفن نايم بعتا أبيات تمرتن سرعة تغرب ماين كم اتواددا نغنتات ترنافن رحك عدتاتن أبقمت بمتاو أما محدار كبابي عد فاكاي حانت مدبرت عنا تزرقحن طلبات حزبي أما ملاء يركبالوا أما محدارات كباب جلاس أشراكم ون كرمد نايم محدار كبابي شبع نفس وكفن تكالات عنا نايموال هسانات مبعتان ماكلاين درجة أبيات تمرتات تزرقحن قبو أقربلوت هيباكو انتلوا توادي دلن زولو سرعة تغرب ماي ملؤون وحسن كخون أقواريسو زولو خصقن متعراي كقبرلون كابتي نبرتي بغصالي ريتوم زفسسلو اوانا حطيون
ኣብኑ ዞባ ሓጋዝ ጥርናፈ ዓድታት ዝፈጥሮ ዝርግሐ ትካላት ማሕበራዊ ኣገልግሎታት ብፍላይ ኣብ ቅድሚ ናጽነት ዝነበረ ትካላት ምስ ኣብ ድሕሪ ናጽነት ዝተዋደደ ማሕበራዊ ኣገልግሎታት ብኣማይት ሚእታዊት ዕብየት ከም ዝረኣየን ልዕሊ 80 ሚእታዊት ካብ ህዝብቲ ንኡስ ዞባ ተጠርኒፉ ተጠቃሚ ጸጋታት ከባቢኡ ኮይኑ ምህላውን ሰነዳት ምምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝ ይገልጽ። ኣብ ምምሕዳር ከባቢ ሸበቕ ዓዳረይን እንጭናቕን በጉን ናይ መባእታ ኣብያተ ትምህርታት ከምኡውን ኣብ ምምሕዳር ከባቢ በጉ መደበር ትካል ጥዕና ተዋዲዱ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ኣብዘን ከባቢታት ናይ ማይ ጸገም ብቐጻሊ ስለ ዝረአየ ዝምልከቶ ኣካል ዕቱብ ቆላሕታ ከናድየሉ ነበርቲ ይሕብር እዮም። ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ ዑመር እውን ብኣንጻሩ ክኸውን ይኽእል እዩ። ስርዓተይ ቀረብ ማይ ካብቲ ኣብ ከባቢኦም ዝርከብ ፕሮጀክት ማይ ደንባ ዓዲ ጸጋይ ክጥቀሙ እንከለዉ ናይ መባእታ ቤት ትምህርቲ ስለ ዘይብሎም ንከርመት ተጓዒዞም ኣገልግሎት ትምህርትን ጥዕናን ይጥቀሙ። ሓንቲ ካብተን ነበርታ ኣብ ጎቦታትን ኣጻድፍን እናተቐመጡ ኣብ ማሕረስን መጓሰን ዝነጥፉ ተቐማጦ እትውንን ምምሕዳር ከባቢ ኢዳምር እያ። ኣብዚ ግዜ እዚ ሳላ ዝተኻየደ ጽዑቕ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ብዜካ ውሑዳት ዜጋታት ምስ ምጥርናፍ ዓድታት ከከም ዝጥዕሞም ፍርቆም ኣብ መጋርሕ ከባቢ ከረን ክወርዱ እንከለዉ ፍርቆም ድማ ኣብ ከተማ ሓጋዝ ወሪዶም ተጠቀምቲ ብቑዕ ማሕበራዊ ኣገልግሎታት ክኾኑ ጀሚሮም። ከም ውጽኢቱ ድማ መብዛሕትአን ኣዴታት ክሊ ዕድመ 40 ክሳብ 55 ነበርቲ ምምሕዳር ከባቢ ኢዳምር ኣብ ሓጋዝ ምስ ተጠርነፉ መሃይምነት ንምጥፋእ ኣብ ትምህርትን ዓበይቲ ዓበ ዓወት ከም ዘመዝገባ ጸብጻብ ሚኒስትሪ ትምህርቲ ንኡስ ዞባ የነጽሩ። እተን ዝተረፋ ክልተ ምምሕዳራት ከባቢ ዓዳለትን ሓርነትን ማለት ከባቢ 1ን 2ን ከተማ ሓጋዝ ኮይነን ካብተን ካልኦት ከባቢታት ብተዛማዲ ምሉእን ውሕሱን ኣገልግሎታት ክረኽባ በቂዐን እየን። እዚ መደብ ከምቲ ዝተጠቕሰ ጥርናፈ ዓድታት ኣብ ተጠቃምነት ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ዓብ እጃም ከም ዘለዎ ዝገልጽ ኮይኑ እታ ኣብ ምምሕዳር ከባቢ ግላስ እትርከብ ዓዲ ሓረስታይ ኣብ መስመር ጸሊም ጽርግያ ከባቢ ወታደራዊ ማዓስከር ግላስ ተደኪና ትርከብ ኮይና ካብ ነበርቲ እንጭናቕ ግላስ ኢዳምርን በጉን ዝተዋጽኡ ዜጋታት ተጠርኒፎምላ ባህ እተብል ዓዲ ኮይና ኣብ ኩነታት ምጥርናፍ ዓድታት ልዑል ውጽኢት ኣመዝጊባ ዘላ እያ። እንተኾነ እታ ዓዲ ተጠቀምቲ ናይቲ ብማእከል ዓዶም ዝሓልፍ መስመር ሓይሊ ኤሌክትሪክ ብዘይ ምዃኖምን ርእሰ ውጥን ብዘይ ምህላውን ንዕለታዊ ምንቅስቓስ ናብሮኦም ብኣሎታ ጸሊዎ ብምህላው ዝምልከቶም ኣካላት ብፍላይ ድማ ምምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝ ምስ ዝምልከቶም ብምርድዳእ ቆላሕታ ክናደየሉ ብቐጻሊ ካብ ዘቕርብዎ ርእይቶን ጥርዓንን ነበርቲ ምዃኑ ሓቂ እዩ። ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ዝሓለፈ ዓመታት 17 ምምሕዳራት ከባብን 68 ዓድታትን ዝነበራ ምስ ምጥርናፍ ዓድታት ኣብዚ ግዜ እዚ 15 ምምሕዳራት ከባብን 48 ዓድታትን ልዕሊ 52,000 ነበርትን ከም ዘለውዎን ካብ መዋዕለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሐ 35 ኣብያተ ትምህርታትን 2 ንቁጣ ጥዕናን 6 መደበራት ትካላት ጥዕና ሓንቲ ኮማዊ ሆስፒታል ኣብ ነፍሲ ወከፍ ምምሕዳር ከባቢ ዝሰርሕን ዘይሰርሕን መስመራት ስርዓተ ቀረብ ማይ ኣብተን ከባቢታት ዘእቱ ናይ ሓመድ ጽርግያን ምውዳድ መስመር ሓይሊ ኤሌክትሪክ ኣብ ሓጋዝ ግላስን ኣሸራን ከምኡውን ከባቢታት ማዓስከር ሓሽፈራይን ዳዕሮታይን ኣብ ተጠቃምነት ትካላት ማሕበራዊ ኣገልግሎታት ብተዛማዲ እፎይታ ፈጢሩሎ ክበሃል ይከኣል። ነበርቲ ንኡስ ዞባ ሓጋዝ ኣብ መወዳእታ ጥርናፈ ዓድታት መሰረት ኩሉ ምዕባለታት ከም ምዃኑ መጠን ብቐጻሊ ክስራሓሉ ጽገናታት ዘድልዮ መስመራት ማይ ክጽገን ብፍላይ ፕሮጀክት ማይ ሽተል ዝዕረየሉ መዳያት ክፍጠር ዝተጠርነፋ ዓድታት ትካላት ማሕበራዊ ኣገልግሎታት ዝጓናጽፋሉ መዳያት ክፍጠር ከም ኣብነት ሓረስታይ ጀሚራ ዘቋረጸት መጓዓዝያ ሓራት ሓጋዝ ኣስመራ ትቕጽለሉ ግዝያት ተፈጢሩ ክትጅምር ኣብ መስመር ኣሸራ ዓዲ ኣረይ ሸበቕ ዓዲ ዑመር ኣገልግሎት መጓዓዝያ ሓራት ክትጅምር ዝብሉ ርእይቶታትን ለዋታትን ብምቕራብ ካብኣቶም ዝጥለብ ዘበለ ቁርብነቶም ንልምዓታዊ መደባት ኣረጋጊጾምልናዮም።
خبركم سمعتنا بزغربنا لكم تحسوا عاقبكم كتكونوا منيتنا نجلس عدلاو مدب سمرة إيوب وكيل أقول زينا نوزة بحجاز